أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. بىز ھازىر دەرسىمىزنى باشلايمىز. بۈگۈنكى دەرسىمىز مەپئۇلۇن مەئە، بىللىلىك تولدۇرغۇچى ھەققىدە توختىلىمىز. دەرسىمىز مۇشۇ مەزمۇندىن باشلىنىدۇ. ئالدىنقى دەرسىمىزدە مەپئۇلۇن لىئەجلىھتە تامام بولغان. بۈگۈنكى دەرسىمىز مەپئۇلۇن مەئە. ئالدىنقى دەرسىمىز سەۋەب مەقسەت تولدۇرغۇچى ھەققىدە تۈگىگەن بولسا، بۈگۈنكى دەرسىمىز يەنە مەپئۇلۇن مەئە، بىللىلىك تولدۇرغۇچى ھەققىدە باشلىنىدۇ. مەپئۇلۇن مەئە دېگەن نېمە دېسە، مەپئۇلۇن مەئەھۇ ئىسمۇن مەنسۇبۇن يۇزكەرۇ بەئدە ۋاۋىن بىمەئنە مەئە لىددالالەتى ئەلەل مۇساھەبەتى. مەپئۇلۇن مەئە دېگەن مۇساھەبەت، يەنى بىللىكنى بىلدۈرۈش ئۈچۈن، مەئە مەنىسى بىلەنكى ۋودىن كېيىن زىكىر قىلىنىدىغان، چۈشۈمكىدە ئىشلىتىلىدىغان ئىسىم. يەنى مەپئۇلۇن مەئە نېمە دېسە، مەپئۇلۇن مەئە ئىسمۇن مۇنسەبۇن يۇزكەرۇ بەئدە ۋاۋىن بىمەئنە مەئە دەيدۇ. مەئە مەنىسى بىلەنكى ۋودىن كېيىن زىكىر قىلىنىدىغان، چۈشۈمكىدە ئىشلىتىلىدىغان بىر ئىسىمدۇر. نېمە ئۈچۈن كېلىدۇ دېسە، جۈملىدە كېلىشتىن بولغان مۇددىئا مەقسىتى نېمە؟ ئۇنىڭ دېگىنى مۇددىئا مەقسىتى مۇساھەبەتنى، بىللىلىكنى ئۇقتۇرۇش ئۈچۈن. دېمەك، مەپئۇلۇن مەئە ئىسمۇن، ئىسىمدىن كېلىدۇ. مەنسۇبۇن، ئۇنىڭ ئېئرابى نېمە بولىدۇ؟ نەسبى ئوقۇلغۇچى بولىدۇ. يەنى چۈشۈمكىدە ئىشلەپ كېلىدۇ. يەنى يا زەبەر ئوقۇلىدۇ. بىرلىك ئىسىم بولسا، جەمئىي تەكسىر بولسا پەتھە بىلەن كېلىدۇ، زەبەر ئوقۇلۇپ كېلىدۇ. تەسنىيە ئىسىم بولسا يا بىلەن كېلىدۇ. جەمئىي مۇزەككەر ئىسىم بولسا يا بىلەن كېلىدۇ. بەش ئىسىم بولسا ئەلىف بىلەن كېلىدۇ دېمەكچى. ئىسمۇن مەنسۇبۇن دېگەندىن. يۇزكەرۇ بەئدە ۋاۋىن، ۋودىن كېيىن كېلىدۇ. چوقۇم مەپئۇلۇن مەئە بولۇش ئۈچۈن بىر ۋودىن كېيىن كېلىشى كېرەك. مەلۇم بىر تال ۋودىن كېيىن كېلىشى كېرەك. بۇ قانداق ۋو دېگەندە، بىمەئنا مەئە. مەئە مەنىسىنى بىلەن دېگەن، ئۇنىڭ بىلەن، بۇنىڭ بىلەن، بىلەن دېگەن مەنىنى بىلدۈرىدىغان ۋودىن كېيىن كېلىدۇ. نېمە ئۈچۈن ئىشلىتىلىدۇ مەپئۇلۇن مەئە؟ لىددالالەتى ئەلەل مۇساھەبە. بىللىلىكنى، ھەمراھلىقنى ئىپادىلەش ئۈچۈن ئىشلىتىلىدۇ. بىللىلىكنى، مۇساھەبەت، بىللە بولغانلىقنى ئىپادىلەش ئۈچۈن ئىشلىتىلىدۇ. مەسىلەن، سىرتۇ ۋەن نىلە، مەن نىل دەرياسى بىلەن ماڭدىم. سىرتۇ ۋەل جەبەلە، مەن تاغ بىلەن ماڭدىم دېگەنگە ئوخشاش. سىرتۇ ۋە شەمسە، مەن قۇياش بىلەن ماڭدىم دېگەندەك. سىرتۇ ۋەل ئەمدى. مىشەدە ھازىر قارىساق، ۋەن نىلە دېگەن سۆز مەپئۇلۇن مەئە. بىز بايام دېدۇق، مەپئۇلۇن مەئە بولۇش ئۈچۈن بىرىنچى ئىسىم بولسۇن دېگەن، نىل دېگەن ئىسىم بولدى. ئىككىنچىسى مەنسۇب بولسۇن دېگەن، نىل مىشەدە مەنسۇب. نەسبى ئوقۇلدى. چۈنكى بىرلىك ئىسىم بولغاچقا نەسبىلىكنىڭ ئالامىتى پەتھە. ۋودىن كېيىن مەئە مەنىسى بىلدۈرىدىغان ۋودىن كېيىن زىكىر قىلىنسۇن دېگەن، مۇنى مەئە مەنىسى بىلدۈرىدىغان ۋودىن كېيىن، ۋەدىن كېيىن زىكىر قىلىندى، نىل بىلەن دەپ. نېمە ئۈچۈن كېلىدۇ؟ مۇساھەبەتلىكنى. يەنى مەن نىل بىلەن ماڭدىم. يەنى نىل دەرياسىغا ھەمراھ بولۇپ، نىل دەرياسىنى بويلاپ ماڭدىم. ۋاۋ، يەنى ۋاۋۇل مەئىيە، بىللىكنى بىلدۈرىدىغان ۋاۋ، نىل مەپئۇلۇن مەئە، مەنسۇب بىل پەتھە. ئىككىنچى، ئىستەيقەزتۇ ۋە تەغرىدەت تۇيۇر. مەن قۇشلارنىڭ سايرىشى بىلەن ئويغاندىم. يەنى مېنىڭ ئويغىنىشىم قۇشلارنىڭ سايرىشى بىللە بولدى دېمەكچى. مىشەدە ۋاۋ، ۋاۋۇل مەئىيە بولۇپ، تەغرىدە مەپئۇلۇن مەئە بولۇپ، پەتھە بىلەن چۈشۈمكىدە ئىشلەپ كەلگەن. مەلھۇزە، ئىزاھەت. يۇرائا ئەدەمۇل خەلەت بەينە ۋاۋۇل ئەتپ ۋاۋۇل مەئىيە. ئەمدى مۇشۇ مەئە مەنىسىنى بىلدۈرىدىغان ۋو بىلەن ئەتپىنىڭ ۋوسىنىڭ ئوتتۇرىنى ئېلىشتۇرماسلىق كېرەك. ئېلىشتۇرۇپ قويماسلىق كېرەك. مۇشۇ بىر ئىككىنىڭ ئېلىشتۇرۇپ قويىدىغان، پەرق ئېتەلمەيدىغان ھالەت شەكىللەنسە بولمايدۇ. ئېلىشتۇرۇلماسلىق كېرەك. ئاندا بولسا ئىككىنى ئېلىشتۇرۇپ قويماسلىق ئۈچۈن پەتھە ھەرپەت بولاپ كېتىدىغان ۋو بىلەن مەئە مەنىسىنى، بىللىك مەنىسى ئىپادىلەيدىغان ۋونى ئوتتۇرىدا قانداق ئايرىيمىز دېگەندە، ۋاۋۇل ئەتپى تۇفىدۇ ئىشتىراكە ما قەبلەھا ۋە ما بەئدەھا بىنىسبەتىل ھۆكمى بنسبة الحكم إليها. ئەتپنىڭ ۋوسى ئۆزىنىڭ ئالدىنقى سۆز بىلەن، ئەتپنىڭ ۋوسى ئۆزىنىڭ ئالدىنقى سۆز بىلەن ئۆزىدىن كېيىنكى سۆزنىڭ ئىككىسىگە ھۆكۈمنىڭ نىسبەت بېرىشتە ئورتاق ئىكەنلىكىنى ئىپادىلەپ بېرىدۇ. تفيد الاشتراك. ئەتپ ۋوسى ئىشتىراكنى ئىپادىلەيدۇ. نېمىنىڭ ئورتاقلىقىنى ئىپادىلەيدۇ. ئىشتىراك دېگەن ئورتاق بولىدىغۇ. نېمىنىڭ ئورتاقلىقىنى؟ ھەرپى ئەتپە ئۆزىنىڭ ئالدىنقى سۆز بىلەن ئۆزىدىن كېيىنكى سۆزنىڭ شۇ ئىككى سۆزگە نىسبەت بېرىلگەن ھۆكۈمدە ئورتاق ئىكەنلىكىنى ئىپادىلەپ بېرىدۇ. مەسىلەن، حضر محمد و حسن دېسەك، مۇھەممەد ۋە ھەسەن كەلدى دېسەك، مۇھەممەد بىلەن ھەسەن كەلدى دېسەك، مۇشۇ يەردە و حسندىكى ۋو ھەرپى ئەتپى. بۇ يەردىكى ۋو نېمە مەنىنى ئىپادىلەپ بېرىدۇ دېگەندە، ئىشتىراك مەنىنى ئىپادىلەپ بېرىدۇ. يەنى ۋو ئۆزىنىڭ ئالدىدىكى مۇھەممەد بىلەن ئۆزىدىن كېيىن كەلگەن ھەسەننىڭ ئۇ ئىككىسىگە نىسبەت بېرىلگەن ھۆكۈمدە ئورتاق ئىكەنلىكىنى ئىپادىلەپ بەردى. ئىككىسىگە نىسبەت بېرىلگەن ھۆكۈم نېمە دېسە، كېلىش، ھۇزۇر، يەنى كېلىشتىن ئىبارەت ھۆكۈم ئىككىسىگە ئورتاق. مۇھەممەدمۇ كەلدى، ھەسەنمۇ كەلدى دېگەن بولىدۇ. ئەمما حضر محمد و غروب الشمس دېسەك، حضر محمد غروب الشمس دېسەك، مۇھەممەد كۈننىڭ كىرىپ كېتىشى بىلەن كەلدى دېسەك، مۇھەممەدنىڭ كېلىشى بىلەن كۈننىڭ كىرىپ كېتىشى ئىككىسى ئىككى مەسىلە. مۇھەممەد كەلدى، ئەمما كۈننىڭ كىرىپ كېتىشى دېگەن كەلگىلى كېلەلمەيدۇ. مەسىلەن، تۆۋىدىكى مىسال قارىساقمۇ، مەن نىل دەرياسى بىلەن ماڭدىم دېسە، مەسىلەن، مەن ماڭدىم ۋە نىل دەرياسى ماڭدى دېسەك، مەسىلەن، سار عبدالله والنيل دېسەك، ئابدۇللا نىل دەرياسى بىلەن ماڭدى دېسەك، مېڭىش دېگەن ھۆكۈم پەقەتلا نېمىگە بېرىلىدۇ؟ ئابدۇللاغا بېرىلىدۇ، نىل دەرياسىغا بېرىلمەيدۇ. چۈنكى بۇ يەردىكى ۋو مەئە مەنىسى بىلدۈرۈپ كەلگەچكە، چۈنكى ئەمەلىيەتتە نىل دەرياسىگە ماڭامتۇ؟ ياق، ماڭمايدۇ. شۇڭلاشقا بۇ يەردە سار محمد والنيل دېسەك، مۇھەممەد نىل دەرياسى بىلەن ماڭدى، ئابدۇللا نىل دەرياسى بىلەن ماڭدى دېسەك، مېڭىشتىن ئىبارەت ھۆكۈم ئابدۇللاغا بېرىلىدىكەن، نىل دەرياسىغا بېرىلمەيدۇ. مۇشۇ يەردە پەرق ھاسىل قىلىدۇ. مەسىلەن، ۋاۋ، أما واو المعية فإنها لا تفيد اشتراك ما قبلها وما بعدها في الحكم. ئەمما ۋاۋۇل مەئىيە، ئۇ ئۆزىنىڭ ئالدىنقى سۆز بىلەن ئۆزىدىن كېيىنكى سۆزنىڭ، ئۆزىنىڭ ئالدىنقى سۆز بىلەن كېيىنكى سۆزنىڭ ھۆكۈمدە ئىشتىراك، ئورتاق ئىكەنلىكىنى ئىپادىلىمەيدۇ. ھۆكۈمدە ئورتاقلىقىنى بىلدۈرمەيدۇ. بل تدل على المصاحبة، بەلكى ھەمراھ، مۇساھەبەت، بىللە بولغانلىقىنى ئىپادىلەيدۇ. مەسىلەن، سار عبدالله والنيل دېسە، ئابدۇللا نىل دەرياسى بىلەن ماڭدى دېسە، ئابدۇللانىڭ ماڭغىنى ئابدۇللا، نىل دەرياسىنى بويلاپ ماڭغان دېگەن ئۇقۇم چىقىدۇ. نىل دەرياسىدا بىللە بولغانلىق چىقىدۇ. نىل دەرياسى بىلەن. مەسىلەن، حضر محمد غروب الشمس، مۇھەممەد قۇياشنىڭ كىرىپ كېتىشى بىلەن كەلدى دېسەك، مۇشۇ يەردە كۈننىڭ كىرىپ كېتىۋاتقان بىر ھالىتىدە، كىرىپ كېتىۋاتقان بىر چېغىدا مۇھەممەدنىڭ كەلگەنلىكىنى بىلدۈرىدۇ. بۇ يەردىكى كۈننىڭ كىرىپ كېتىشىمۇ كەلدى دېگەن گەپ بولمايدۇ. مانا بۇ ۋاۋۇل مەئىيەنىڭكى مەئە مەنىسى بىلدۈرگەن ۋاۋ بىلەن ئەتپىنى بىلدۈرگەن ۋاۋنىڭ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى پەرق. بەزى چاغلاردا قەتئەن ھېلىقى ئىككىگە ئېھتىماللىقىمۇ بولىدۇ. مەسىلەن، ئىشتىراكنى بىلدۈرسە، ھەرپ ئەتپ بولىدۇ، ئىشتىراكنى بىلدۈرمىسە، ۋاۋۇل مەئىيە بولىدۇ. بۇ ئېنىق. ئەمما بەزى چاغدا مەئىيەنى بىلدۈرسە، مۇنداق زىبەر ئوقۇيمىز. ئەتپ بولسا، ئالدىدىكى سۆزنىڭ ئىئرابىغا ئەگەشتۈرۈپ مۇنداقمۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن ۋاۋۇل مەئىيە ھەققىدىكى دەرسىمىز ئاخىرلاشتى. ئەمدى يەنە مۇشۇ مەپئۇل مەئە ھەققىدىكى دەرسىمىز ئاخىرلاشتى. ھازىر مەپئۇل بىھ ھەققىدە توختىلىمىز. مەپئۇل مەئە توغرىسىدا سوئالىڭلار بولسا سورىساڭلار بولىدۇ. چۈشەنمىگەن يەرلەر بولسا سورىساڭلار بولىدۇ. المفعول فيه. مەپئۇل بىھ، يەنى ئورۇن ۋاقىت تولدۇرغۇچىسى، ئورۇن ۋاقىت تولدۇرغۇچىسى. يەنى بۇ مەپئۇل بىھ دېگەننى رەۋىش دەپمۇ ئاتايمىز، مەپئۇل، رەۋىش دەپمۇ ئاتايمىز. مەپئۇل بىھ دېگەن ئورۇن ۋاقىت تولدۇرغۇچى. يەنى مەپئۇل بىھ ئورۇن ۋاقىت تولدۇرغۇچى دېگەن گەپتىن ئىككىگە بۆلۈنىدىغانلىقى چىقىپ تۇرىدۇ. ئۇنداقتا بىز تەرىپاتىنى كۆرىلى. ئەۋۋەلەن مەپئۇلۇن بىھ دېگەن نېمە دېگەن بىر تەرىپاتقا، تونۇشتۇرۇشىغا بىر قاراپ باقىلى. مەپئۇلۇن بىھ، مەپئۇلۇن بىھ ئىسمۇن دەيدۇ. ئىسمۇن مەنسۇبۇن يۇزكەرۇ لىبەيانى زامانىل فىئلى ئەۋ مەكانى. أي يقع في جواب متى أو أين تم الفعل. مەپئۇلۇن بىھ دېگەن نېمە دېسە، مەپئۇلۇن بىھ ئىش-ھەرىكەت ئورۇنلانغان ياكى ئورۇنلىنىۋاتقان يا ئورۇنلانماقچى بولغان زامان ياكى ماكاننى بايان قىلىپ بېرىش ئۈچۈن زىكىر قىلىنىدىغان، تىلغا ئېلىنىپ سۆزلىنىدىغان، مەنسۇب بولاپ كېتىدىغان ئىسىم، چۈشۈم كىرىشلەپ كېلىدىغان ئىسىم. يەنى بىرىنچى شەرت مەپئۇلۇن بىھ دېگەن ئىسىم. مەنسۇب، ئىئرابى نەسب قىلىدۇ. يۇزكەرۇ، لىمازا تۇزكەرۇ؟ يۇزكەرۇ لىبەيانى زامانىل فىئل. پېئىلنى، ئىش-ھەرىكەتنىڭ زامانىنى بايان قىلىش ئۈچۈن. ئىش-ھەرىكەت يۈز بەرگەن ۋاقىتنى، يا ئىش-ھەرىكەت يۈز بېرىۋاتقان ۋاقىتنى، يا ئىش-ھەرىكەت يۈز بەرمەكچى بولغان ۋاقىتنى بايان قىلىش ئۈچۈن. ئەۋ ماكانىل فىئل. ياكى ئىش-ھەرىكەت ئورۇنلانغان ياكى ئورۇنلىنىۋاتقان يا ئورۇنلانماقچى بولغان ئورۇننى بايان قىلىپ بېرىش ئۈچۈن زىكىر قىلىنىدۇ. ئەي، يەنى ئۇ مەپئۇلۇن بىھ دېگەن ئىش-ھەرىكەت تامام بولغان چاغدىكى، ئىش-ھەرىكەت تامام بولغاندىكى مەتانىڭ جاۋابىدا ياكى ئەينىنىڭ جاۋابىدا كېلىدۇ. يۇسەمما مەپئۇلۇ فىھ زەرپەز زامان ئىزا دەللە ئەلە زامان ۋۇقۇئىل فىئل. مەپئۇلۇن بىھ زەرپى زامان دەپمۇ ئاتىلىدۇ. زەرپى زامان يەنى ۋاقىت رەۋىشى دەپمۇ ئاتىلىدۇ. ئەگەر ئىش-ھەرىكەتنىڭ يۈز بەرگەن زامانىغا ياكى يۈز بېرىۋاتقان زامانىغا يا يۈز بەرمەكچى بولغان زامانىغا دالالەت قىلسا، زەرپى زامان، ۋاقىت رەۋىشى دەپ ئاتىلىدۇ. ۋە يۇسەمما زەرپى ماكان ئىزا دەللە ماكانى ۋۇقۇئىھى. شۇنداقلا ئىش-ھەرىكەتنىڭ يۈز بەرگەن ئورنى، ئىش-ھەرىكەتنىڭ يۈز بېرىۋاتقان ياكى يۈز بەرمەكچى بولغان ئورنىغا دالالەت قىلسا، زەرپى ماكان دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، سافەرەت ئەت-تائىرەتۇ لەيلا. ئايروپىلان كېچىدە سەپەر قىلدى. ئايروپىلان كېچىدە سەپەر قىلدى. ئايروپىلان قاچان سەپەر قىپتۇ؟ كېچىدە. مىشەنە لەيلەن زەرپ. ئەمدى بۇ زەرپى زامانمۇ، زەرپى ماكانمۇ؟ ئىش-ھەرىكەت ئورۇنلانغان ۋاقىتنى بىلدۈرسە زەرپى زامان، ئورۇننى بىلدۈرسە زەرپى ماكانتى. كېچە، ھە، ئەمدى بۇ زەرپى زامانكەن. ئايروپىلان كېچىدە سەپەر قىلدى. مانا، ئىش-ھەرىكەت ئورۇنلانغان ۋاقىتنى بىلدۈرۈپتۇ. تۇسافىرۇ تائىرەتۇ لەيلەن. ئايروپىلان كېچىدە سەپەر قىلىۋاتىدۇ دېسەكچۇ، ئىش-ھەرىكەت يۈز بېرىۋاتقان ۋاقىتنى بىلدۈرگەن بولىدۇ. سەتۇسافىرۇ تائىرە لەيلەن دېسە، ئايروپىلان پات يېقىندا سەپەر قىلىدۇ دېسەك، ئىش-ھەرىكەت يۈز بېرىۋاتقان ۋاقىتنى بىلدۈرگەن بولىدۇ. دېمەك، لەيلەن مىشەدە زەرپى زامان بولىدۇ. نېمىشقا؟ مەتانىڭ جاۋابىدا كېلەلەيدۇ. مەتا سافەرەت ئەت-تائىرەتۇ، سافەرەت ئەت-تائىرەتۇ لەيلەن دېگەن دەپ كېلىدۇ. چۈنكى مەتانىڭ جاۋابىدا كەلگىنى زەرپى زامان، ئەينىنىڭ جاۋابىدا كەلگىنى زەرپۇل ماكان بولىدۇ. ئەمما زەرپى زاماننى مەپئۇلۇن بىھ دەپ ئاتىغىلى بولىدۇ. زەرپى ماكاننىمۇ مەپئۇلۇن بىھ دەپ ئاتىغىلى بولىدۇ. ۋەقەفەت تالىبۇ ئەمامەل مۇدەررىس. ئوقۇغۇچى ئوقۇتقۇچىنىڭ ئالدىدا تۇردى دېسەك، ئەينە ۋەقەفەت تالىب ئەمامەل مۇدەررىس. نەدە تۇردى؟ ئوقۇتقۇچىنىڭ ئالدىدا تۇردى دېسەك، مۇشۇ يەردە ئەمامە زەرپى ماكان بولۇپ پەتھە بىلەن چۈشۈم كىرىشلەپ كەلگەن. مانا بۇ يۇقىرىقى مەپئۇلۇن بىھنىڭ تەرىپاتىدىن ئىبارەت. ئەھەممۇ زۇرۇفىز زامان. ئەھەممۇ زۇرۇفىز زامان. زەرپى زاماننىڭ ئەڭ مۇھىملىرى، ئەڭ كۆپ ئىشلىتىدىغان مۇھىملىرى سائە، يەۋم، ئۇسبۇ، شەھرى، سەنە، سەبا، مەسا، زۆھرى، لەيل، غەدا ياكى غەدەن دېسەك، لەھزە دېسەك، بۇرھە، مۇددەت، فەترە، ھىن، قەبلە، بەئدە، تىۋالى، خىلالى، ئەسنا دېسەك، بۇنى بىر ۋاقىت رەۋىشى بىلدۈرىدۇ. كۆپ ئىشلىتىلىدۇ. سائەت دېسەك، سائەت ھەممىمىز بىلىمىز، 60 مىنۇت. يوم، كۈن، ئۇسبۇ، ھەپتە، شەھر، ئاي، سەنە، يىل، ساباھ، ئەتىگەن، مەسا، كەچ، زۆھرە، چۈش، لەيلە، كېچە، غەدەن، ئەتە، لەھزە، بىردەم، بۇرھە، بىردەم دېگەن بولىدۇ. لەھزە، بۇرھە دېگەن بىردەم دېگەن مەنىدە. مۇددە، مەلۇم مۇددەت، پەترە، مەلۇم ۋاقىتنى بىلدۈرىدۇ، ھىنە، مەلۇم چاغدا دېگەن مەنىدە، قەبلە، ئىلگىرى، بەئدە، كېيىن، تىۋالە، مەسىلەن، جەريانىدا، مۇنداق قىلىش جەريانىدا، ئاندىن تاماق يەش جەريانىدا، خىلالە، ئەسنا، ھەممىسى جەريانىدا دېگەن مەنىنى بىلدۈرىدۇ، زەرپى زامان بولىدۇ. ئورۇن رەۋىشلىرىنىڭ ئەڭ مۇھىملىرىچۇ دېسە، ئەمامە، ۋارا، خەلپە، يەمىن، يەسار، شىمال، جەنۇب، شەرق، غەرب، ۋەسەت، فەۋق، قۇرب، تەھت، بەينى، ئەندە، لەدا، تىلقا، تىجاھە، نەھۋ، ھەۋل، دۇنى، مەيل، پەرسەخ، كىلومېتىر دېگەنگە ئوخشاش. ئەمامە، ئالدىدا دېگەن مەنىدە، نەدە؟ ئالدىدا. ۋارا، كەينىدە. خەلپ، كەينىدە. يەمىن، ئوڭ، يەسار، سول، شىمال، شىمال، جەنۇب، جەنۇب، شەرق، شەرق، غەرب، غەرب، ۋەسەت، ئوتتۇرىسىدا، فەۋق، ئۈستىدە، قۇرب، قېشىدا، يېنىدا، تەھتە، ئاستىدا، بەينە، ئوتتۇرىسىدا، ئىندە، قېشىدا، يېنىدا، لەدا، قېشىدا، يېنىدا، تىلقا، ئۇدۇلىسىدا، تىجاھە، ئۇدۇلىسىدا، نەھۋە، ئۇنىڭ تەرىپىدە، تەرىپىدە دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ھەۋل، ئەتراپىدا، دۇنە، تۆۋىنىدە، مەيل، 1 مىل. مىل دېگەن مۇنداق ئۇزۇنلۇق، 1608 مېتىر ياكى 1617 مېتىر دېگەن مۇنداق بىر ئۇزۇنلۇق ئۆلچەم بىرلىكى ھېسابلىنىدۇ. پەرسەخ، يەنى كىلومېتىر، پەرسەخمۇ ئۇزۇنلۇق ئۆلچەم بىرلىكى، 1 پەرسەخ 3 مىل كېلىدۇ، شۇ 5 كىلومېتىرغا يېقىن، 5 كىلومېتىردىن سەل ئاشىدۇ 1 پەرسەخ. كىلومېتىر، يەنى بىلىسىلەر، 1000 مېتىر 1 كىلومېتىر دېيىلىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش ئۇزۇنلۇق ئۆلچەم بىرلىكلىرىمۇ زەرپۇل ماكان بولىدۇ. تنقسم ظرف الزمان وظرف المكان إلى. زەرپى زامان بىلەن زەرپى ماكان تۆۋەندىكى قىسىملارغا بۆلۈنىدۇ. زەرپى زامان ۋە زەرپى ماكان تۆۋەندىكى قىسىملارغا بۆلۈنىدۇ. زۇرۇپ، دېمەك، زەرپى ماكان، زەرپى مۇتەسەررىپ، زەرپى غەيرىي مۇتەسەررىپ دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. زەرپ، تنقسم ظروف الزمان وظروف المكان. زەرپى زامانمۇ مۇتەسەررىپ، غەيرىي مۇتەسەررىپكە، زەرپى ماكانمۇ مۇتەسەررىپ ۋە غەيرىي مۇتەسەررىپكە دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. ظرف متصرف، ظرف غير متصرف دەپ. ئەمدى زەرپى مۇتەسەررىپ دېگەن نېمە ئۇ دېسە، ئەمدى ئادەتتە زەرپى مۇتەسەررىپ دېگەن تۈرلىنىدىغان زەرپ دېگەن بولىدۇ. زەرپى غەيرىي مۇتەسەررىپ دېگەن تۈرلەنمەيدىغان زەرپ دېگەن. زەرپى مۇتەسەررىپ دېگىنىمىز هي ما يستعمل ظرفا غير ظرف. زەرپى مۇتەسەررىپ دېگەن رەۋىش بولاپ، يەنى مەپئۇلۇن بىھ بولاپمۇ ئىشلىتىلىدىغان غەيرىي زەرپ ۋە مەپئۇلۇن بىھ بولمايمۇ، ئۇنىڭ غەيرىدىمۇ ئىشلىتىلىدىغان. بەزى يەردە مەپئۇلۇن بىھ بولىدىغان، بەزى چاغدا ئۇنداق بولىدىغان، بەزى مۇنداق. ھەر خىل ھالەتتە مەپئۇلۇن بىھ بولاپمۇ ئىشلىتىلىدىغان، مەپئۇلۇن بىھتىن باشقا مۇبتىدا، خەۋەر، پائىل، مەپئۇلۇن بىھ دېگەندەك مۇنداق ھالەتتىمۇ ئىشلىتىلىدىغان سۆزنى زەرپى مۇتەسەررىپ دەيمىز. ئەركىن قوللىنىلىدىغان سۆزنى دېمەكچى. مانا مۇشۇ رەۋىشلەردىن يەۋم، شەھر، سەنە، ئۇسبۇ، سائە، سەباھ، مەسا، زۆھر، لەيل، لەھزە، بۇرھە، مىل، پەرسەخ، كىلومېتىر، يەمىن، يەسار، ۋەسەت، شىمال، جەنۇب، شەرق، غەرب دېگەن بۇ رەۋىشتە مەيلى ئورۇن رەۋىشى بولسۇن، مەيلى ۋاقىت رەۋىشى بولسۇن، بۇلار مەپئۇلۇن بىھ بولاپ ئىشلىتىلىدۇ. مەپئۇلۇن بىھنىڭ غەيرى بولاپ ئىشلىتىلىدۇ. مەسىلەن، يەۋمنى مىسالغا ئالساق. جاء أحمد يوم الجمعة. ئەھمەد جۈمە كۈنىسى كەلدى دېسەك، يەۋم بۇ يەردە مەپئۇلۇن بىھ، زەرپى زامان بولدى. اليوم يوم السبت. اليوم يوم السبت. بۈگۈن شەنبە كۈنى دېسەك، اليوم بىرىنچى مۇبتىدا، ئىككىنچى يوم السبت خەۋەر بولدى. بۇ يەردە يوم مۇبتىدا خەۋەر بولۇپ كەلدى. شەھر، سەنە مۇشۇنىڭغا. دېمەك، مەپئۇلۇن بىھ بولۇپ كېلىدۇ. مەپئۇلۇن بىھنىڭ غەيرى بولاپمۇ كېلىدۇ. مەسىلەن، جاء يوم السبت، شەنبە كۈنى كەلدى دېسەك، مانا شەنبە كېلىپ قاپتۇ دەيدىغان گېپىمىز بار. شۇنىڭغا ئوخشىغان. دېمەك، ھەر خىل ھالەتلەردە شۇنداق ئىشلىتىلىدۇ. مەسىلەن، مۇشۇ شىمال دەيمىز، جەنۇب دەيمىز، غەرب دەيمىز. ئاندىن مەپئۇلۇن بىھ بولاپمۇ ئىشلىتىلىدۇ، مەپئۇلۇن بىھنىڭ غەيرىمۇ ئىشلىتىلىدۇ. مۇتەسەررىپ دېگىنىمىز شۇ. ئەمدى بۇ رەۋىشلەر يمكن أن تستعمل ظرفا. بۇ رەۋىشلەر زەرپ بولۇپ، مەپئۇلۇن بىھ بولاپ ئىشلىتىلىشى مۇمكىن. يەنى للدلالة على الزمان أو المكان وقوع الفعل. يەنى ئىش-ھەرىكەت يۈز بەرگەن زاماننى ياكى ئىش-ھەرىكەت يۈز بەرگەن ماكاننى بىلدۈرۈش ئۈچۈنمۇ ئىشلىتىلىدۇ. نەتىجىدە ئۇ مەپئۇلۇن بىھ دەپ ئېتىبارغا ئېلىنىپ نەسب ئوقۇلىدۇ. يەنى زەرپى زامان ياكى زەرپى ماكان بولغاندا مەپئۇلۇن بىھ دەپ ئېتىبارغا ئېلىپ تۇرۇپ نەسب ئوقۇلىدۇ، ھەرپى جەردىن كېيىن كەلمىسە. سأزورك يوم الجمعة، مەن سېنى جۈمە كۈنى زىيارەت قىلىمەن. قۇشلار تاڭ سەھەردە سايرىدى. يەر تەۋرەش بىردەم داۋاملاشتى. مەن 1 كىلومېتىر ماڭدىم. سەينا سۇۋەيس قانىلىنىڭ شەرقىگە جايلاشقان دېگەنگە ئوخشاش جۈملىدە بۇ يەردە زەرپۇل ماكان ۋە زەرپۇل زامان بولۇپ ئىشلىتىلدى. شۇنداقلا يمكن أن تستعمل غير الظرف، غير الظرف. بۇ رەۋىشتە زەرپنىڭ غەيرى بولۇپمۇ ئىشلىتىلىدۇ، غەيرى زەرپ. زەرپ بولماي ئىشلىتىلىدۇ. نەتىجىدە تعرب بحسب موقعها في الجملة. جۈملىدىكى ئورنىنىڭ ھېسابى بويىچە ئېراب بېرىلىدۇ. مۇبتىدا ياكى پائىل دەپ مۇنداق ئېراب بېرىلىدۇ. مەسىلەن، الكيلومتر 1000 متر. 1 كىلومېتىر 1000 مېتىر دېسەك، مۇشۇ يەردە بايام كىلومېتىرنى زەرپۇل ماكان دېسەك، ھازىر بۇ مۇبتىدا بولۇپ كەلگەن ئوخشاش. جۈمە كۈنىسى كەلدى دېسەك، مەيەردە يوم مۇبتىدا، پائىل بولۇپ كەلگەن ئوخشاش. شرق مهد الأديان السماوية. شەرق ساماۋىي دىنلارنىڭ بۆشۈكى دېسەك، مۇشۇ يەردە شەرق مەيەردە مۇبتىدا بولۇپ كەلدى مانا. بۇ ھېلىقى زەرپۇل ماكان بولۇشتىن ھالقىپ مەيەردە نېمە بولۇپ كەلدى؟ مەپئۇلۇن بىھ بولماي مەيەردە مۇبتىدا بولۇپ كەلدى. شۇڭا زەرپى مۇتەسەررىپ ۋە غەيرىي مۇتەسەررىپ دېيىشىمىز شۇ. ئەمدى زەرپى غەيرىي مۇتەسەررىپچۇ؟ داۋاملىق مەپئۇلۇن بىھ بولۇپ ئىشلىتىلىدىغان، مەپئۇلۇن بىھنىڭ غەيرىدە كەلمەيدىغان. بىز بايامدا مەپئۇلۇن بىھ زەبەر ئوقۇلىدۇ دېدۇق يا. ئەمدى مۇتەسەررىپ داۋاملىق زەرپ بىلەن بولۇپ، مەپئۇلۇن بىھ بىلەن بولۇپ ئىشلىتىلىدىغان رەۋىشلەر بار. بۇلارنىڭ قاتارىدا هنا، بعد، أثناء، خلال، طوال، وراء، خلف، فوق، تحت، بين، عند، لدى، تلقاء، تجاه، نحو، حول دېگەن سۆزلەر مۇنى داۋاملىق مەپئۇلۇن بىھ بولۇپ ئىشلىتىلىدۇ. يەنى بۇ رەۋىشتە والظروف المذكورة تكون دائما منصوبة على الظرفية. بۇ رەۋىشلەر، مەزكۇر رەۋىشلەر داۋاملىق زەرپىيەتلىككە ئاساسەن چۈشۈم كۈيلۈك كېلىدۇ. مەپئۇلۇن بىھ بولغانلىقىغا ئاساسەن چۈشۈم كۈيلۈك كېلىدۇ. أينما وقعت في الكلام، كالامدا نەدە كېلىشتىن قەتئىينەزەر، جۈملىنىڭ مەيلى بېشىدا كەلسۇن، ئاخىرىدا، ئوتتۇرىدا كەلسۇن، نەدە كېلىشتىن قەتئىينەزەر مەپئۇلۇن بىھ بولۇپ زەبەر بولۇر. يەنى مەزكۇر رەۋىشلەر داۋاملىق زەرپىيەتلىككە ئاساسەن نەسب ئوقۇلىدۇ. كالامنىڭ قەيەردە كەلسە ياكى مەسىلەن مەپئۇلۇن بىھ بولۇپ كەلدى. أن تقع مفعولا به، أي تدل الزمان أو مكان وقوع. ئىش ھەرىكەت يۈز بەرگەن ۋاقىت ياكى ئورۇننى بىلدۈرىدۇ مەپئۇلۇن بىھ بولسا. فتكون مسبوقا بالفعل، مەپئۇلۇن بىھ بۇ چاغدا ئۇ بىر پېئىل بىلەن باشلىنىدۇ. پېئىل بىلەن باشلىنىدۇ دېگىنىمىز، پېئىلدىن كېيىن كېلىدۇ. ئەمما پېئىلنىڭ ئالدىدا كەلسىمۇ ھېچقىسى يوق. بۇلار نەتىجىدە چۈشۈم كۈيلۈك كېلىدۇ. مەسىلەن، تطير الطائرات فوق السحاب. ئايروپىلانلار بۇلۇت ئۈستىدە ئۇچۇۋاتىدۇ دېگىنىمىزگە ئوخشاش. فوق مۇشۇ زەرپۇل ماكان بولۇپ، مەپئۇلۇن بىھ بولۇپ، پەتھە بىلەن چۈشۈم كۈيلۈك كەلگەن. ياكى خەبەر بولۇپ، بۇ رەۋىشلەر خەبەر بولۇپ، مۇبتىدانىڭ خەبىرى ياكى مۇبتىدانىڭ خەبىرى بولۇپ كېلەلەيدۇ ياكى سۈپەت بولۇپ كېلەلەيدۇ. مۇشۇ رەۋىشلەر سۈپەت بولۇپ كېلەلەيدۇ. بىز دەرسنىڭ بېشىدا خەبەر بەش تۈرلۈك نەرسىدىن كېلىدۇ، ئىسىمدىن كېلىدۇ، جۈملە ئىسمىيەدىن، جۈملە پېئلىيەدىن، جار مەجرۇردىن ۋە زەرپتىن كېلىدۇ دېگەن ئەمەسمۇ؟ شۇ. سۈپەت بولۇپ كېلىدۇ ياكى مۇبتىدا بولۇپ كېلەلەيدۇ. وتكون منصوبة. ئاندا بۇ زەرپلەر سۈپەت بولۇپ كەلگەندىمۇ زەبەر ئوقۇلىدۇ. مۇبتىدانىڭ خەبىرى بولغاندىمۇ زەرپ مەپئۇلۇن بىھ بولۇپ كەلگەن سۆزى زەبەر ئوقۇلىدۇ. ئاندا بولسا ئۇنىڭ زەبەر ئوقۇلۇشىغا سەۋەب بولغان ئامىل نېمە دېسە، فتكون منصوبة بفعل محذوف وجوبا. تاشلىنىشى زۆرۈر بولغان، تاشلىنىشى ۋاجىپ بولغان پېئىل بىلەن چۈشۈم كۈيلۈك كەلگەن بولىدۇ. مەسىلەن، الجنة تحت أقدام الأمهات. جەننەت ئانىلارنىڭ قەدىمى ئاستىدا دېسەك، الجنة مۇبتىدا، تحت زەرپ، مۇزاپ، أقدام مۇزاپ ئىلەيھ، أقدام مۇزاپ، الأمهات مۇزاپ ئىلەيھ بولۇپ، تحت أقدام الأمهات، بۇ مۇزاپ مۇزاپ ئىلەيھدىن تەركىب تاپقان رەۋىش، مەپئۇلۇن بىھ تاشلانغان مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ خەبەر. تحت بۇ يەردە بىۋاسىتە خەۋەر ئەمەس. تەھتى ئۆزى مۇستەقىل خەۋەر ئەمەس. ئەگەر تەھتىنى بىز مۇستەقىل خەۋەر دېيىشىمىز ئۈچۈن چوقۇم پەش يوقالسا بولىدۇ. خەۋەر دېگەن پەش يوقىلىدۇ. ئاندا تەھتە مۇستەقىل، ئۆز ئالدىغا مۇستەقىل خەۋەر ئەمەس. تاشلانغان ئامىل بىلەن قوشۇلۇپ خەۋەر. بۇنىڭ بىر تاشلانغان پېئلى بار، ئۆزىنىڭ ئامىلى زەبەر قوشۇلۇپ سەۋەب بولغان بىر ئامىلى بار. شۇ ئامىل بىلەن قوشۇلۇپ ئاندىن خەۋەر بولىدۇ. تەھتە زەرپۇل ماكان بولۇپ خەۋەر، ئۇ تاشلانغان پېئلىنىڭ سەۋەبى بىلەن زەبەر ئوقۇلغان، ئۇ پېئىل تەستەقىرۇ. الجنة تستقر تحت أقدام الأمهات. جەننەت ئانىلارنىڭ قەدىمى ئاستىغا جايلاشقان، ئەشەدە قارار ئالغان. ئەشەدە الجنة مۇبتىدا، تستقر پېئىل، تېگىدىكى زەمىر پائىل جەننەتكە قايتىدۇ. تەھتە تستقر دېگەن پېئىلنىڭ زەرپۇل ماكانى بولۇپ مۇزاپ، ئەقدام مۇزاپ ئىلەي، ئەقدام مۇزاپ، ئۇمماھات مۇزاپ ئىلەي بولۇپ، تستقر تحت أقدام الأمهات دېگەن جۈملە خەۋەر. شۇڭا بىز بۇ يەردە الجنة تحت أقدام الأمهات نى، تحت أقدام الأمهات نى خەۋەر دېمىدىم مەن. تاشلانغان ئامىل بىلەن، مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ خەۋەر دەيمىز. مررت برجل عندك. ۋاي، سېنىڭ قېشىڭدىكى ئەرنىڭ، سېنىڭ قېشىڭدىكى ئەر بىلەن ئۆتتۈم. سېنىڭ قېشىڭدىكى ئەرنىڭ قېشىدىن ئۆتتۈم دېسەك، مىشەدە عندك رەجۇلنىڭ سۈپىتى. چۈنكى ئېنىقسىز ئىسىمدىن كېيىن كەلگەن جارى مەجرۇر ۋە زەرپ سۈپەت بولىدۇ. ئېنىق ئىسىمدىن كېيىن كەلگەن جارى مەجرۇر ياكى زەرپ ھالەت بولىدۇ، ئەمما بېشىدىكى چوقۇم جۈملە تامام بولغاندىن كېيىن كەلسە، جۈملە تامام بولۇپ بولغاندىن كېيىن كەلسە. مانا مىشەدە ئىندە زەرپ ماكان بولۇپ، رەجۇلنىڭ سۈپىتى. ئاندا بولسا سۈپەت مەۋسۇپقا تۆت جەھەتتە ئەگىشەتتى. رەجۇلۇن زى ئوقۇلۇپتۇ، ئىندەكە ئەندى زىبەر ئوقۇلۇپتۇ. ئۇ قانداق سۈپەت بولىدۇ دېسەك، بۇ يەردە ئىندە بە ھەرپى رەجۇلۇن مەجرۇر بولدى. ئىندە مىشەدە زەرپ بولۇپ مۇزاپ، كاپ مۇزاپ بولۇپ ئىندە تاشلانغان ئامىلى بىلەن قوشۇلۇپ سۈپەت. ئىندەنىڭ ئامىلى تاشلانغان. ھەقىقىي ئامىل تەقدىر قىلىنىدۇ. يەنى مىشەدە مررت برجل استقر عندك، سېنىڭ قېشىڭدا قارار ئەپ تۇرغان ئەر بىلەن ئىستەقەررەنى تەقدىر قىلساقمۇ بولىدۇ، ۋۇجىدەنى تەقدىر قىلساقمۇ بولىدۇ. ياكى مۇشۇ پېئىللارنىڭ ئىسمى پائىلى كائىنۇن مۇتلەق دەيمىز. مەسىلەن، كائىنۇن، مەۋجۇدۇن، مۇستەقىررۇن، ھاسىلۇن. ئاندىن دېگەنگە ئوخشاش سۆزلەرنى تەقدىر قىلساقمۇ بولىدۇ، يا ئاشۇنىڭ پېئىلىنى تەقدىر قىلساقمۇ بولىدۇ. مەلھۇزە. يجوز جر الظروف غير المتصرفة بمن. ئەمدى مۇشۇ مۇتەسەررىپ بولمىغان، داۋاملىق مەپئۇلۇن بىھى بولۇپ ئىشلىتىلىدىغان، مەپئۇلۇن بىھىنىڭ غەيرىدە ئىشلىتىلمەيدىغان مۇشۇ رەۋىشلەرنىڭ مىننىڭ سەۋەبى بىلەن زىر ئوقۇلۇشى، ئىگىلىك قىلىشلاپ كېلىشى دۇرۇس بولىدۇ. مەسىلەن، قل كل من عند الله. دەڭ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ھەممىسى ئاللاھنىڭ قېشىدىن، ئاللاھنىڭ دەرگاھىدىن دېسەك، مىشەدە من عند الله. ئىندى داۋاملىق مەپئۇلۇن بىھى بولۇپ كېلىدۇ، لېكىن ئىندى بىلەن زىر ئوقۇلىدۇ. من ھەرپى جەر، عند مەجرۇر، عند مۇزاپ، الله مۇزاپ ئىلەيھ. صرت من ورائه دېگەنگە ئوخشاش. صرت من ورائه. يەنى ۋەرائىنىڭ سەۋەبى بىلەن زىر ئوقۇلغان. يەنى مەپئۇلۇن بىھى دەپ قارىلىۋېرىدۇ. ئاندا بولسا مەپئۇلۇن بىھى دېگەن ئىككىگە بۆلۈنىدۇ. مەپئۇلۇن بىھى سەرىھ، مەپئۇلۇن بىھى غەيرى سەرىھ دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. بۇ يەرگە بىز بۇ نۇقتىلارغا تارقال نېمە قىلمىدۇق، كېڭەيمىدۇق. هناك بعض ظروف مبنية أي لا يتغير آخره بتغير موقعها في الكلام. بۇ يەردە بىر قىسىم مەبنىي رەۋىشلەر بار. هناك بعض ظروف مبنية. بۇ يەردە بىر قىسىم مەبنىي رەۋىشلەر بار دېگەن گەپ، مەبنىي رەۋىش دېگەن گەپتىن نېمە چىقىدۇ؟ ئاخىرى لا يتغير آخرها، ئاخىرى ئۆزگەرمەيدۇ. كالامدا ئۇ ئورنى ئۆزگىرىش بىلەن جۈملىدە مەيلى نېمە بولسۇن، سۈپەت بولاپ كەلسۇن، مۇبتىدا ياكى خەۋەر بولاپ كەلسۇن، يا پائىل بولاپ كەلسۇن، جۈملىدىكى كالامدىكى ئورنى ئۆزگىرىش بىلەن ئاخىرىنىڭ ھەرىكىتى ئۆزگەرمەيدۇ. شۇڭا بۇنى مەبنىي دەيمىز، مەبنىي رەۋىشلەر بار. ئۇنىڭ قاتارىدا ھەيسۇ، ھەيسۇ داۋاملىق پەش ئوقۇلۇپ كېلىدۇ. ئاندا ھەيسى كەلمەيدۇ. ھەيسە كەلمەيدۇ، ھەيسۇ كېلىدۇ. چوقۇم جۈملىگە مۇزاپ بولۇپ كېلىدۇ. بۇنىڭدىن كېيىنكى جۈملە مۇزاپ ئىلەيھ بولىدۇ. ئەمسى داۋاملىق ئەمسى بولىدۇ. ئەمسە، ئەمسۇ بولمايدۇ. ئەلئانە، ئەلئانى، ئەلئانۇ بولمايدۇ. ئەلئانە بولىدۇ. داۋاملىق زەبەرگە مەبنىي بولىدۇ. بۇنىڭ مۇشۇ مەبنىي ئىسىملارغا خاس بولغان تۆۋەندىكى پەسىلدە بۇنىڭ شەرھىسى يەنە بىر كېلىدۇ. الاسم الذي يلي أي ظرف يكون دائما، أي ظرف دائما مجرورا باعتبار مضاف إليه. الاسم الذي يلي أي ظرف يكون دائما. مۇشۇ ھەرقانداق زەرپتىن كېيىن كەلگەن ئىسىم، الاسم الذي يلي أي ظرف، ھەرقانداق زەرپتىن، مەيلى زەرپ زامان بولسۇن، مەيلى زەرپ ماكان بولسۇن، ھەرقانداق بىر زەرپتىن كېيىن كەلگەن ئىسىم، يلي دېگەن كېيىن كەلگەن دەيمىز، ھەرقانداق زەرپتىن كېيىن كەلگەن ئىسىم يكون دائما مجرورا. داۋاملىق زىر ئوقۇلىدۇ. داۋاملىق زىر ئوقۇلغۇچى بولاپ كېلىدۇ. ئۇنى مۇزاپ ئىلەي دەپ ئېتىبار قىلىش بىلەن، ئۇنى نېمە دەپ ئېتىبار قىلىش بىلەن؟ مۇزاپۇن ئىلەي دەپ ئېتىبار قىلىش بىلەن داۋاملىق زىر ئوقۇلغۇچى بولىدۇ. مەسىلەن، دېمەك، بۇ زەرپتىن كېيىن كەلگەن ئىسىم داۋاملىق زىر ئوقۇلىدۇ، سەۋەنى مۇزاپ ئىلەي دەپ زىر ئوقۇلىدىكەن، ھەرپى جەر ئەمەس. تدخل ما على بعض الظروف. ئەمدى مۇشۇ بەزى رەۋىشلەرگە ما كىرىدىغان ئەھۋال بار. مەسىلەن، عند، عندما، حين، حينما، قبل، قبلما، بعد، بعدما، دون، دونما دەپ كېلىدۇ. فتكون زائدة ولا تؤثر عليها. بۇ ما زائىد دەپ قارىلىدۇ. ولا تؤثر، ۋە ئۇ ما ئۆزىنىڭ ئۇ رەۋىشكە، ئۆزىنىڭ ئالدىدىكى رەۋىشلەرگە يا ئۆزىدىن كېيىن كەلگەن ئىسىمغا تەسىر كۆرسەتمەيدۇ. فتكفها عن العمل، ۋە ئۇ ما ئۇ رەۋىشلەرنى ئەمىلىدىن توسمايدۇ، يەنى ئۆزىدىن كېيىن كەلگەن مۇزاپىلەينىڭ زىر ئوقۇلۇشىغا توسقۇنلۇق قىلمايدۇ دېمەكچى. ئۇنى ئەمىلدىن توسمايدۇ دېگەن گەپ، رەۋىشتىن كېيىن كەلگەن مۇزاپىلەينىڭ زىر ئوقۇلۇشىغا توسقۇنلۇق قىلمايدۇ. أي هذه الظروف تظل منصوبة. بۇ رەۋىشلەر ھەمىشە نېمە قىلىدۇ؟ زىبەر ئوقۇلىدۇ ۋە يظل الاسم الذي قد يليها. ئۇنىڭغا ياندىشىپ كەلگەن، ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىم مۇزاپىلەي بولاپ، زىر ئوقۇلغۇچى بولاپ كېلىدۇ. مەسىلەن، رجوت أن يحضر دون ما تأخير. مەن ئۇنىڭ كېچىكمەستىن كېلىشىنى ئۈمىد قىلدىم. كاشكى ئۇ بىر كېچىكمەي كەلگەن بولسىكەن، مەن ئۇنىڭ كېچىكمەستىن ھازىر بولۇشىنى، كېلىشىنى ئۈمىد قىلدىم دېسەك، مۇشەدە دون زەرپ بولۇپ مۇزاپ، ما زائىد، تأخير مۇزاپ ئىلەي. دون زەرپ مەنسۇب، ما زائىد، تأخير مۇزاپ ئىلەي. كەسرە ئىشلەپ كەلگەن. ئەمدى دون كېچىكمىگەن ھالەتتە كېلىشىنى، يەنى دون زەرپ بولۇپ، تاشلانغان ئامىل بىلەن قوشۇلۇپ ھال. تاشلانغان ئامىل بىلەن قوشۇلۇپ ھال. يجوز إضافة ياء مشددة إلى أسماء الجهات الأربعة. تۆت تەرەپ ئىسمىغا تاشدىللىق يانىڭ ئىزاپەت قىلىنىشى، قوشۇلاپ كېلىشى دۇرۇس. دەيمىز، شىمالنى شىمالي، جەنۇبىي، شەرقىي، غەربىي دەپ، شىمالنى شىمالىيۇن، جەنۇبنى جەنۇبىيۇن، شەرقنى شەرقىيۇن، غەربنى غەربىيۇن دېسەك بولىدۇ. مەسىلەن، يقع السودان جنوب مصر. سۇدان مىسىرنىڭ جەنۇبىغا جايلاشقان. جەنۇب، يەنى ئوخشاش مەنە. ياكى سۇدان جەنۇبىيە مىسر، مىسىرنىڭ جەنۇبىي قىسمىغا قانداق قىلغان؟ جايلاشقان. دېمەك، مۇشەدىكى يا كەلسە، بەزى چاغدا كەلمىگەن بىلەن مەنە جەھەتتە پەرق ئەتمەيدۇ. ئەمما بەزى چاغدا پەرق ئېتىپ قالىدۇ. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ ياخشى بولسۇن. دەرستە باشقا چۈشەنمىگەن نۇقتىلار بولسا سورىساڭلار. دەرسىمىز ھالغا كەلدى. بىزدە دەرستە ئاساسىي مۇھىم بولغان ئۈچ نۇقتا قالدى. ئۇنىڭدىن كېيىن دەرس يەنە ئۇنداق چىقىدىغاننى بەش-ئالتە قېتىم ئوقۇساق، دەرس كىتاب بەك ئاسانلىشىپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھازىرقىدىن دەرس تېزلىشىپ ئوقۇغىلىمۇ بولىدۇ. يەنى، چۈنكى مۇھىم بولغان، مۇرەككەپرەك بولغان ئۈچ نۇقتا قالدى كىتابتا. باشقا سورايدىغان سوئالىڭلار بولسا سورىساڭلار بولىدۇ. ئەگەر سوئالىڭلار بولمىسا، مۇشۇ يەردە توختىساق بولىدۇ. ياق، داۋاملاشتۇر دېسەڭلار، يەنە مەن ھازىر. كىمنىڭ سوئالى بار؟ ئەمىسە باشقا سوئالىڭلار بولمىسا، ئامان بولۇڭلار. ئاللاھقا ئامانەت.